پاڪستان چوي توکي ايوب صدر ٻڌ منهنجي خبر. علامه اقبال اپاء ڪيو تنهن تي قائد اعظم آهي عمل ڪيو مون کي جوان جناح پاڪستان ڪيو ورتو ملڪ مسٽر. پاڪستان چوي توکي ايوب صدر ٻڌ منهنجي خبر. لياقت علي به لائق هو منهنجو دوست دلي مون تي شائق هو فرمانبردار فائق هو هو نيڪ نظر. پاڪستان چوي توکي ايوب صدر ٻڌ منهنجي خبر. بعد انهن جي مون اڀرو هوس ڏاڍو ڏکن ۾ ڏٻرو هوس. سواء پردي جي پڌرو هئس، هو غم سان گذر، پاڪستان چوي توکي ايوب صدر، ٻڌ منهنجي خبر. جاگيرون ختم قائد اعظم چيو. جاگيرون ختم قائد اعظم چيو، تنهن کي ختم اچي تو ئي ڪيو. بي رياء نه تو ڪنهن جو رايو ڪيو، ڀڳئي ڪوٽ ڪفر. پاڪستان چوي توکي ايوب صدر، ٻڌ منهنجي خبر. پاڪستان آهيان مون پاڪ حرم. پاڪستان آهيان مون پاڪ حرم، هڪڙو ٿو ماري مون کي شرم. پاڪستان آهيان مون پاڪ حرم، هڪڙو ٿو ماري مون کي شرم. تنهنجي هوندي رشوت جي آ بازار گرم، ڪڍي صاف تون ڪر. پاڪستان چوي توکي ايوب صدر، ٻڌ منهنجي خبر. رشوت جي مردي کي ڪر تون دفن، پاڪ ٿئي منهنجو سارو صحن. رشوت جي مردي کي ڪر تون دفن، پاڪ ٿئي منهنجو سارو صحن. راشن جو بند ٿئي دست دهن، اقرار تون ڪر. پاڪستان چوي توکي ايوب صدر، ٻڌ منهنجي خبر. جي پورو منهنجو فرمان ڪندين، پوء دنيا سڄي حيران ڪندي، هندستان کي به پاڪستان ڪندي، هڻ نعرو تون نر، پاڪستان چوي توکي ايوب صدر، ٻڌ منهنجي خبر. باقي رهي آ مون ۾ هڪڙي خلت. باقي رهي آ مون ۾ هڪڙي خلت. منهنجي شان سان جنهن جي ناهي ملت. تڙي ڇڏ تنهن کي ٿئي مون کي صحت. وڃي مرض مگر. پاڪستان چوي توکي ايوب صدر ٻڌ منهنجي خبر. مون جيڪو جانڻ چن آهيان. مون جيڪو جانڻ چن آهيان، مون اهو ئي پاڪستان آهيان. مون جيڪو جانڻ چن آهيان، مون اهو ئي پاڪستان آهيان. جناح آهيان، اقبال آهيان، اعتبار تون ڪر. پاڪستان چوي توکي ايوب صدر ٻڌ منهنجي خبر پاڪستان چوي توکي صاحب صدر ٻڌ منهنجي خبر.